في شأن حبيبه، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ جیڑھے جاڳدے ٻیٹھے ہو، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين۔ بھل ڳیا چوڳا میاں پکھیاں کوں، جݙاں تیغ حسین دے چلیے، بے تاب جہان نظردا، کربل دی دھرتی ہلی۔ کائنات دے تلتے میاں دھاڑ کڈھی، پئی چوطرفوں تھرتھری۔ بس نہ پچھو عامر ڈاہی دی، کیویں شام سادات دے ڈھلی۔ بس نہ پچھو عامر ڈاہی دی، کیویں شام سادات دے ڈھلی۔ رت ہنجوں جاری سال میں سجاد بیمار نی بھل سڳدا، جیں لاشاں چاتن مونڈھے تے، اوندا سفر سالار نی بھل سڳدا۔ میکوں قہر کہیں پرچایا نئیں، ارمان حرام نی بھل سڳدا۔ کربل توں قیدی شام اچ ڳئے، او شام بازار نی بھل سڳدا۔ خدا دین دی اذان خوش ہے، خدا دین دی اذان خوش ہے، ہر وسدا جہان خوش ہے۔ علی دے بچے حسین ہوندے، نبی وی خوش ہے، خدا۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ حمد و ثنا دے بعد نہایت ہی واجب الاحترام عزت و شان والے، اڄ دی بابرکت محفل، عزت والی محفل، شاناں والی محفل، ذکر حسین دی محفل، اللہ پاک تعالیٰ میل باہم قبول فرماوے۔ میں توں پہلے خطیب پاکستان، فاضل نوجوان، میرا بھائی برادر مکرم حضرت علامہ مولانا قاری عابد حسین مہروی صاحب آئے۔ مہروی رنگ پہ لکھیندے ہن۔ اللہ پاک انہاں دا خطاب فرمایا، سارا سݨیا قبول فرماوے۔ اللہ عمل دی توفیق بخشے۔ صحیح بات فرمایا، یقیناً حسین دے فضائل بیان کرو، پتہ لڳے حسین کون ہے۔ انشاءاللہ ذکر خیر کرݨے۔ بھائی برادر مکرم عاشق رسول بھائی محمد رفیق صاحب فون تے رابطہ حکم کیتونے۔ فقیر حاضر تھی ڳئے، ناچیز حقیر۔ اللہ حاضری قبول فرماوے۔ میں گنہگار بدکار دی حاضری، تساں نیک بندے دی حاضری اللہ قبول فرماوے۔ سڄݨو، انشاءاللہ قرآن ہی پڑھݨے، ذکر حسین ہی کرݨے۔ میں تاں آہدا رہنا، نہ قرآن حسین توں جدا ہے، نہ حسین قرآن۔ انشاءاللہ قرآن پڑھسوں، ایمان تازہ تھیسی۔ بھائی برادر مکرم، استاد الحفاظ فخر المدرسین علامہ قاری مشیر صاحب بھی ماشاءاللہ موجود ہیں۔ عشق رکھدن، محبت رکھدن، اللہ انہاں دی محبت کوں سلامت رکھے یار۔ سݨسو، جݙاں ذکر حسین، پیر حسین لجپال، سخی حسین مدینہ چھوڑے، مکے آئے، مکے توں زمین کربلا آئے۔ بھلا مدینہ حسین کوں مٹھا کائنا ہا کیا؟ ہر بندے کوں وطن پیارا ہے، لیکن مدینہ او شہر ہے جیڑھا امن والا شہر ہے۔ میݙے حسین فرمائے، میݙے نانے دا شہر ہے، میں غیور حسین ہاں، میں مدینے چ خون نہیں نکلیندا۔ نانے دے دین دا مسئلہ ہے، ایکوں پتہ لڳے حسین دے وچ جرات ہے۔ حسین اتھوں قافلہ ٻدھیا مکے، مکے توں زمین کربلا۔ اللہ اکبر۔ پڑھوں چا قرآن، مدینہ کتنا مٹھا ہے۔ کون اتھے ٻیٹھے آ؟ ہک خربوزے دے جو کھٹے تھی ودن، آواز ذرا پڑھساں۔ اچیا سبحان اللہ۔ اللہ، اللہ، خالق کائنات، اللہ وحدہ لا شریک، قرآن دے اندر ݙسائے، مدینہ او شہر ہے جیڑھا امن والا شہر ہے، اللہ تلاوت قبول فرماوے۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اللہ تیکوں وسدا رکھے، بچے نال بات ہو، میں ہر بندے دا کم نہیں۔ قرآن دے ناں دی داد ݙیوݨا یارو۔ وہذا البلد الامین، امن والا شہر ہے۔ سخی حسین مکے آئے نا، مکے توں زمین کربلا آئے نا، جݙاں زمین کربلا تے قدم رکھے، عمر 2 محرم الحرام ہئی، 5 وڄے the time ہئی، نور حضور دا ویلا ہئی۔ قافلہ رک ڳیا ہے، میرے سخی حسین فرمائے، غازی، ݙیکھ پہنچے کیڑھا مقام ہے، کیڑھی جگہ ہے؟ جݙاں پچھݨا کیتے نے، ݙسے نے، ارض ماریہ ہے، یعنی کربلا دی زمین ہے۔ کربلا دی زمین ہے۔ سخی حسین فرمایا، غازی، لہہ سامان لہا، خیمے لا، معلوم تھیندے عشق دی منزل ایہا ہے۔ یارا، مدینے توں لا تے زمین کربلا تک میں چیلنج پیا ݙینا، یارو، قرآن دی تلاوت نہیں رکی، تہجد دی نماز۔ 5 وڄے the time ہئی، نور حضور دا ویلا ہئی، بھاویں کربلا دی دھرتی ہئی، نماز جماعت نال پڑھیندی رہ ڳئی ہے، تہجد وی پڑھیندی رہ ڳئی ہے۔ کیڑھا ویلا ہئی؟ فرمایا، اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل جیویں میں پڑھی داد نہیں ملی سڄݨو، ہر بندے دا کم نہیں قرآن دے ناں دی الاوݨا، ݙوہڑے تے بندہ الا پوندے، پتہ نہیں قرآن دے۔ اللہ خوش رکھے، نہ زیادہ نہ لاؤں، گلا پئے ویسی۔ یارو، سݨو، جناب، ویلے the time ہئی، میرے پیر حسین تہجد دی نماز پڑھیے۔ سخی حسین فرمائے، غازی، میں کردے رہیا۔ غازی عباس زمین دے وچ کرلے مارݨ شروع کیتا۔ کرلے جتھاں مریندن، زمین دے وچوں خون دے فوارے نکلدن۔ غازی عباس کپڑے دے خون ہے، جلدی دے نال بھڄدے ہن۔ آہدن، آقا، اے زمین کربلا تیرے نہیں رہوݨ۔ مہربانی دی۔ آواز اے حسین، میں موت ہاں۔ فرمایا میں حیات ہاں۔ کملی، کملی تھی ڳئی ہیں۔ مدینے دے اندر میں ناد کریناں ویں، توں من گھندی آویں۔ اڄ سودا طے پیا کریناں، بدلہ پیا ݙیناں، تقدیر گھبراویں نہ۔ میکوں گھٹے ہی سوہݨے نبی نہیں۔ میں نبی دی زبان چوسی ہے، تیکوں ایجھا آباد کریساں، قیامت تک آوݨ والا زمین معلی دا بݨݨ دا حسین۔ زمین ٻول پئی ہے، جݙاں قدم ݙتس شاہ کربل وچ، پئی دھرتی کربل ٻولے، لجپال دے نال مخاطب تھئی، ݙتا لکھیں کوں میں لولے۔ اݨ ڄاݨ مسافر واں ݙسدا ہئی، تے نہ خیمے لا میݙے کولے، ݙر میکوں ظفر زمانہ ڳے، کوئی ٻئی جا ونڄ توں ڳولے۔ زمین آکھے، ہݨ حسین سخی دا جواب سݨ، میݙے پیر حسین جواب ݙتا، میکوں دھرتی پھر ݙرا نہ، میں ازل کنوں تیݙا واقف ہاں، میکوں توں کوئی ڳالھ سݨا نہ۔ میکوں سب حالات معلوم وی ہن، میکوں کوئی تفصیل سݨا نہ۔ میں صبر دا ظفر سبق پڑھیے، ہاں صابر جوش ݙیوا۔ فرمیندن جݙاں نانا محمد میکوں گھٹی لئی ڳیا، صبر دی مہر لئی ڳیا۔ اے او زبان چوسی جیندے وچ رحمان ٻولیندے، قل احد موجود ہن، علامہ موجود ہن، اللہ تلاوت قبول فرماوے، آمین دا آکھ ٻیٹھا۔ فرمایا، وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ بچے دا باپ کلیم حق اولاد قرآن دا قاری بݨاوے۔ سڄݨو، میݙے پیر حسین فرمائے، زمین میکوں جوش نہ ݙیوا۔ مکدی مکاوا خیمے لڳ ڳئے۔ 2 محرم الحرام ہئی، جیویں قاری صاحب فرمیندے پئے، مشاورت تھیندی رہ ڳئی۔ عمرو بن سعد فوج بھیجیندا رہ ڳیا، یارو، 7 محرم الحرام ہئی، تیں ظالمیں پاݨی بند کر ݙتا ہے۔ انہیں پاݨی دا بند کیتے، سخی حسین قرآن دی تلاوت بند۔ انہیں پاݨی بند کیتا ہے، پر سخی حسین جناب نماز بند نہیں کیتی۔ انہیں پاݨی بند کیتا، انہیں روزہ بند نہیں کیتا۔ پاݨی منگل دا ݙینہہ ہئی، جمعے قربانیاں تھیوݨیاں۔ جݙاں پاݨی بند تھی ڳیا، 9 محرم الحرام دی شام ہئی، عصر the time ہئی۔ میݙے سخی حسین عصر دی نماز پڑھی ہے باجماعت، انہیں نماز پڑھی ہے، انہیں نماز پڑھی ہے، پتہ نہیں انہیں کیڑھی نماز پڑھی ہے۔ سخی حسین عصر دی نماز جماعت نال پڑھائی ہے۔ قاری سجاد صاحب موجود ہن، بڑی توجہ نال سݨدے ٻیٹھن، میݙے ڳلے دے کجھ سارے کوشش کریساں قرآن پڑھساں، او عصر دی نماز ہے۔ جنہاں اللہ قرآن چ رکھے، ݙوجھا سپارہ سݨو تاں قرآن ہی سݨاواں۔ فرمایا، حافظوا علی الصلوات والصلاة الوسطی وقوموا للہ قانتین۔ عباس۔ ہاشمی خون جوش گھن آئے، ایویں جوش نال اٹھیا۔ کئی کئی میل تک آواز پڄی ہے غازی عباس۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان حسین۔ ایمان والا، جݙاں غازی عباس ہکل ݙتی ہے، کئی کئی میل تک آواز ڳئی ہے، اٹھے کاوڑ نال سی غازی۔ اٹھی کاوڑ نال سئیں غازی آ، ٻہوں دور توڑیں ڳیاں ہکلاں۔ کمب ڳئی ہئی دھرتی کربلا دی، ݙر ڳیاں شجر دیاں شکلاں۔ ݙر یزید دی ساری فوج ڳئی، تے ایمان دا خاص طبقہ۔ درویش حسین کوں جیت ملی، ایمان دیاں خاص طبقہ۔ سخی حسین فرمایا، جی جھڑک نہ ݙیویں، ہکل نہ ݙیویں، خیال کر، لڑݨ سے آئے۔ اگر حسین لڑݨ آوے ہا، کجھ بچے کائنا، جن کئی سے فرمینے جیندے بارے نبی دعا منگی وے، میرا اللہ، میرے نواسے کوں کامیابی، کامرانی ݙیویں۔ سڄݨو، دلالو ٻیٹھے ہو، جیندا بیٹا سکول وچ پڑھدا ہووے، ماں اڄ دعا منگدی ہے، بابا اڄ دعا منگدے، اللہ کامیاب ݙیویں۔ او امتحان ݙے کائنا امتحان۔ پچھلے کے کرم بولے سو۔ آکھو سبحان اللہ یار۔ اگر اڄ نہیں میں بݨا دے تو کتنا بولے سو یار، قسمت دی ڳالھ ہے، اے محفل ہر روز کدی کدی ہتھیاں دے۔ او یارا، جݙاں میرے لجپال حسین زمین کربلا تے ݙیرہ لائے، غازی عباس ہکل ݙتی ہے، پرلے ݙر ڳن۔ حسین فرمائے، نہ، نہ، ہکل نہ ݙیویں۔ تیری آواز چوں بابا علی ٻیٹھا بݨیندا ہے۔ تیری آواز وچوں بابا علی دی آواز نکلدی، غازی، خیال کر، ہالی ہکل نہ ݙے۔ رک ڳن۔ سخی حسین فرمائے، اینکوں آکھو ہک رات دی مہلت ملی ونڄے۔ میں 10 دی رات ہے، صبح جمعہ ہے، قربانیاں تھیسن، رڄ قرآن دی تلاوت کر گھناں۔ میں رڄ نے، میں نماز دا پڑھ گھناں، مہلت مل ڳئی، 10 محرم الحرام دی رات ہئی۔ سخی حسین دے خیمے دے وچوں میکوں چلو قرآن، قرآن دی آواز آئی۔ نغارہ نہیں وڄا، دول نہیں وڄا، یارو، قرآن دی آواز آئی۔ سخی حسین قرآن پڑھدا نہیں، آخر قرآن نہیں سݨی جو نا۔ ادھے ادھے ٻیٹھے ہن، ادھے۔ اچھا، جیڑھا دوروں آ کے تو قرآن سݨاوݨے، ٻیا تو کیا چاہیدا ہے؟ پر کیا سبحان اللہ۔ یا سخی حسین دے دروازے کوئی جو رحمان دی آواز آئی، کجھ یاسین دی آواز آئی، ایویں کوئی نہیں پڑھ سڳدا۔ ماں ڄائی کائنی، سخی حسین قرآن پڑھے، بند باز دیاں۔ یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین دی روضے تے آئی ہیں، اکبر نظر نہیں آیا۔ آکھے ݙس سلطان نبیاں دا، میرے پیو اکبر فرمایا، رب ڄاݨے کہیں مجبوری ہئی، میکوں ویرݨ گھنݨ نہیں آیا۔ جݙاں اکبر اذان ݙتی ہے، وݙے ویلے the time ہئی، یارو، پاݨی دا وارا ہووے، نماز چھوڑ ݙیندے ہیں۔ سخی حسین پتر ݙتن، بھتریجے ݙتن، نماز نہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، شان حسین۔ ثابت کر گھدے کہ نماز چکی ہے حسین دی، کر گھدے ثابت۔ نہیں تھی ثابت، کیوں نماز چھوڑے؟ حسین دے نعرے دا وݙے ویلے، اندروں ٻیا، ٻاہروں ٻیا۔ مہربانی کریندا کر یار، قبر کلہی آوݨی ہے۔ تے اوں نہیں چھپاوݨا۔ توجہ ہے؟ نماز نہ آکھݨا آئی۔ چپ کر کے شک ہوندے۔ یارا سݨو، نبی دے دیوانو، جݙاں سخی حسین جماعت کریے زمین کربلا، تریہہ دا پیاسا، پاݨی نہیں ملیا تاں نہ ملے، انہاں دے دین مضمون ہے۔ جݙاں جماعت کریے، اڳوں پیر حسین، غازی پچھوں ہے، عباس پچھوں ہے، علی اکبر پچھوں ہے، قاسم جیہے جوان پچھوں ہے۔ جیویں سخی حسین زمین کربلا اچ قرآن پڑھے، کوئی پڑھ نہیں سڳدا۔ پڑھ نہیں سی۔ نہ، نہ، پاݨی دا ٻال جو تھی برکت واسطے قرآن پڑھ سڳدا کہ ایمان وی تازہ، ذکر وی جاری، پڑھدے پئے ہن کیا؟ انا یا بسم اللہ الرحمن الرحیم، الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ صدقے ونڄاں قرآن دے ناں توں، خوش بخت لوگ ہوندن جیڑھے قرآن دے ناں تے ڈردن۔ 10 محرم الحرام دا ݙینہہ، صبح دی نماز تھی ڳئی، للکار ہے، حسین پہلوان بھیڄیا، ہݨ جو ٻیٹھا ہیں، او آکھے سخی ہیں، سخاوت چلا، پہلے میں میدان اچ وینا۔ آمین۔ سڄݨو، جݙاں ایویں سارا ݙینہہ لاشاں دا پیر حسین چیندا رہ ڳئے، بھتریجے دا لاشا چاتن، پترے دا لاشا چاتن، بھݨیجے دا لاشا چاتن۔ آل محمد دی جوڑی، بی بی زینب پاک، جݙاں مدینے توں نال ٹری ہئی، آکھیا میں ویرا، میں ڄلدی آں، متاں سمجھے عورت ہے، گھبرا ویسی، میں گھبراوݨ والی نہیں۔ توں اکبر ݙیسیں، اصغر ݙیسیں، میں وی عون محمد دی جوڑی ݙیساں۔ یارو، جݙاں شام ڈھلدی پئی ہئی، جݙاں غازی عباس زمین تے سم ڳئے ہن، اکبر سم ڳئے ہن، قاسم جیہے جوان، عون محمد دی جوڑی اصغر سم ڳئے ہن، کوئی جوان نہیں، میرے پیر حسین کوں کمر ٻدھاوݨ والا، میرا پیر حسین، ایویں سوچیندے ٻیٹھے ہن۔ بھیݨ ݙکھ دا ݙینہہ، دھرتی بھائیوال، تہاکوں پتہ ہے، بھیݨیں کوں بھراویں نال کتنا پیار۔ ایہ رشتہ عظیم ہے، خون عظیم ہے یارو۔ بھیݨیں بھرا دا ݙکھ برداشت نہیں کر سڳدیاں۔ بھرا کوں جݙاں پریشان ݙٹھس، زینب پاک ٹردی آئی ہے، قریب آئی ہے، آہدی ہے ویرا، میں بھݨیجے دا لاشا چاتے نی وی گھبرایا، پتر دا لاشا چاتے نی وی گھبرایا۔ ویرا، حوصلے بلند ہامی، شالا کجھ نہ تھیوی، گھبراندا پئیں۔ سخی حسین فرمایا، ماں ڄئی، میکوں او وقت یاد پیا آندے، جݙاں میری مٹھی اماں میکوں جناب اعلیٰ جھولے دے اندر جھلیندی وی ہئی، قرآن دی لوری وی ݙیندی ہئی۔ میں اماں کوں آکھیا کہ میری مٹھی اماں، یاد رکھیں، حلالی خون ہئی، تیں میکوں دودھ کھیر پلائے قرآن نال، وقت آسی، دستار پکڑی ہے بابے علی نے، دستار پئی ہے نانے محمد والی یارو۔ جیڑھا نانے محمد والی دستار حسین پاتی ہوسی، میں چنڳا ہوسی یار۔ ایویں چنڳیاں ہوسی۔ او سرداری کل ہم جنگیں دی، سردار حسین کوں چھکدی اے، جیندا سانگ عشق طواف کیتے، او یار حسین کوں چھکدی اے۔ فطرت مومن ݙیوݨ دی، شاہکار حسین کوں چھکدی اے۔ دست تقدیر بݨی اے صبراں دی، دستار حسین کوں چھکدی اے۔ یار جݙاں نانے محمد والی دستار چھکݨی اے، بھیݨ تلوار ݙتی اے۔ پہلے ڳئے بیٹا زین العابدین سجاد، بسترے علالت تے موجود، اتنا بخار ہے، اتنا علالت دی حالت ہے۔ جݙاں بابے کوں ݙٹھے نے کمر ٻدھی ہوئی، جݙاں بابے کوں ݙٹھے نے تلوار چاتی ہوئی، آہدے بابا، اڄ میں زمین کربلا وینا، میں ہوواں، بابا ونڄے زمین کربلا نہیں ڄمدی۔ میں تیݙا بیٹا ہی ہوواں۔ جݙاں بیٹا ہوندے، بابے کوں کم کرݨ دی ضرورت نہیں تھیندی۔ بابا، میں زمین کربلا وینا۔ فرمایا، نانا، توں نہیں ونڄ سڳدا، کیونکہ تیری نسل تائیں، میری نسل تائیں نہیں ودھ۔ کافر میں قلوب ٻیٹھا کرنا۔ اللہ اکبر، توں زمین کربلا نہیں ونڄ سڳدا، اتنا بخار دی، بخار دیاں حالات۔ اللہ اکبر، توں میری پڳ دا وارث بݨدئیں۔ سڄݨو، سردارو، جݙاں بابے حسین پڳ لہی ہے۔ اللہ اکبر، پیر زین العابدین دے سر مبارک تے رکھی ہے۔ کہیں دا پیو مر ونڄے، قل خوانی شریف توں بعد لوگ کٹھے تھی تے اوندے وݙے پتر دے سر تے پڳ رکھین۔ جݙاں پڳ رکھی ہے، پھپھی زینب وی آ ڳئی ہے، او بی بی رباب وی آ ڳئی ہے، سارا بیبیاں کٹھیاں تھی ڳئیاں۔ آہدن حسین خیر تاں ہے، آپ موجود ہے؟ فرمائے نے، جیڑھے پاسے ویندا پیاں، اتھے اقتدار دا جھڳڑا نہیں، کوئی جناب والا پیسے دا جھڳڑا نہیں، انہاں دے دین دی عزت دا جھڳڑا ہے۔ میں ویندا پیاں، ابو خاص پتہ ہے، میں ولݨا دا کائے نہیں، اپݨے پتر تے پڳ میں آپ پاک ہتھ نال آپ رکھی۔ جݙاں آپ زمین کربلا توں تشریف گھن ڳئے، گھوڑے تے سوار آں، جݙاں زمین کربلا تے ونڄ پہنچن، آپ نے خطبہ ݙتے، قاری صاحب، اے جا خطبہ ݙتے، کوئی خطبہ ایویں ݙے ہی نہیں سڳدا۔ فرمایا، یزیدیو، پہلے اے ݙسو، تساں میرے نانے محمد دا کلمہ پڑھن، کلمہ ہی پڑھدو، بغاوت ہی کریندو، تساں تے اساں نانے محمد دے غلام ہیں۔ او میاں، کوڑے دعوے نہ کرو، پہلے اے ݙسو، تساں تے یزید دی بیعت کر، جیویں میݙی اماں ایویں یزید دی اماں ہے، جیویں میݙا بابا ہے، ایویں ݙسا یزید دا بابا ہے، جیویں میݙا نانا ہے۔ ہݨ سݨسو توجہ نال، میں ذکر شروع کر ٻیٹھاں، شہادت مکمل پڑھساں۔ جݙاں آپ تقریر مکائی ہے، ظالمیں آکھے حسین، مہربانی کرو، ٹائم کرو، ݙینہہ ڈھلدا پیا ہے، ایویں تقریر the time نہیں، تیار تھی ونڄو تاں جنگ کرݨی ہے۔ ہک ظالم پچھوں موڑی کرائی، اونکوں آکھے، بھڄ ونڄ، ٹٻے دے اتے چڑھ ونڄ، توں تیر چلاوݨ دا وݙا مہارت رکھدیں، ایویں کر ٹٻے تے کر تے ونڄ تیر۔ ایجھا چلا فرزند مریندا ہوئے، سخی حسین دے پیشانی دے اندر نشانہ کر تے تیر مار۔ سڄݨو سݨسو، جݙاں موڑی ڳیا ٹٻے تے کھڑ تے زمین کربلا آئی، اے پرے کرے کھڑ تے اتوں تیر آوݨ ݙتا سی۔ میݙا پیر حسین۔ دی وراثت ہے، غیرت ہنہیں دے گھر دی، ایمان ہنہیں دے گھر دا، قرآن ہنہیں دے گھر دا، جان وی ہنہیں دا صدقہ۔ یارو، جݙاں تیر فرات مریندا ہے، انہیں مجبور کیتے لڑݨ دی خاطر۔ ہݨ میݙے ول ݙیکھ نقشہ پیا بݨینا۔ ایویں بابے علی ونڄ ذوالفقار مونڈھے کوں لائی ہے۔ لوکیں آکھے خیر ہے، ݙیکھو، اڄ نجف شریف دے وچوں خود علی۔ اڄ ݙیکھو، خود علی آیا کھڑے وے، بچدا کجھ نہیں وے۔ جݙاں نقاب ہٹائے نے، لوکیں آکھے کون جوان ہے؟ انہیں آکھے حسین ہے۔ اے عمر بن سعد شمر کوں اکھیں نال اشارے پیا کریندے۔ اوں آکھے ݙیکھ یار، پاݨی بند کیتے سے ترے ݙینہہ، جوان دا چہرہ نہیں مکلایا۔ اوئے ابوذیا، تیکوں کیا پتہ؟ نبی دا جیڑھا خاندان ہے، اے پاݨی دا محتاج نہیں۔ سبحان اللہ کرے معلوم تھی کبھی بس کر۔ اللہ خوش رکھے یارا، قسمت نال آئیں، اللہ تیکوں سلامت رکھے، اللہ سب دی حاضری قبول فرماوے۔ جݙاں نقاب لہے، او بھل ڳئے، آہدن علی آ ڳئے میدان دے اندر۔ جݙاں آپ تلوار میان چوں کڈھی ہے، تلوار ننگی کیتی ہے، ہݨ میݙے ول ݙیکھسیں، ایویں گھوڑے تے ٻیٹھے ہوئے، سڄا ہتھ جو اٹھائے، مولی تے گاجر۔ گھوڑے تے ٻیٹھے ہوئے، جرأت ݙیکھ، شجاعت ݙیکھ، حوصلہ ݙیکھ۔ ایویں گھوڑے تے ٻیٹھے ہوئے، تلوار میان چوں کڈھ تے، آکھے ذوالفقار، ایویں جو بھنویندے، مولی کٹیج کٹیج تے جہنم دے اندر پئے ویندے ہن۔ یارو، ایویں کھٻے ہتھ دے اندر تلوار، ایویں جو بھنوائی ہے، اے مولی جہنم پئے ویندے ہن۔ کھلبلی مچ ڳئی ہے، انہاں آکھیا ہݨ نویں مچدے۔ اے کون جوان ہے جیڑھا جنگ دا نقشہ ہی تبدیل کیتی کھڑے؟ حسین دا جوش ودھدا ڳیا ہے، اوں سورج دا جوش ودھدا ڳیا ہے۔ زمین تے ذرے بھا دے شعلے بݨ بݨ تے پئے اُݙردے ہن۔ سخی حسین آکھے زمین توں بھاویں جتنی جوش ݙکھا، میݙے جوش نال تیݙا جوش نہیں۔ میݙے جوش نال تیݙا جوش نہیں رلدا۔ علی دا پتر ای، زہرا دا ݙودھ پیتا سی۔ یارو، جݙاں نقشہ بݨ ڳیا ہے جنگ دا، انہاں آکھے جلدی کرو، ہݨ بیک وقت ہے۔ جناب والا، اے حملہ کر رہے ہو، اے کلے کلے دا کم نہیں ہے۔ اے ادھر اڳے علی دا خون ہے، اے بہادر جوان ہن، کیونکہ واقف تاں ضرور ہن، کوئی کوٹ ݙٹھے تاں نہ آئے کھڑے ہن، انہیں دے رشتہ دار ہن۔ سبحان اللہ۔ اے ڳالھ دا پتہ۔ شمر غازی عباس دا ماما ہا۔ اے وی پروں نہ آئے کھڑے ہن۔ اے کوئی پروں نہ آئے کھڑے ہن، اے اروار دے ہن، اپݨے ہن، واقف تاں ضرور ہن۔ حسین دی جرأت توں ہک بندہ کھڑا ہے، اوں آکھے میں تہاکوں مشورہ ݙینا جنگ دا، اگر ایویں کرو تاں بچ ویسو۔ اوں آکھے حال ہے؟ اوں آکھے 9 سال دا عرصہ میں مدینے دے اندر سخی حسین دے کٹھے کھیݙدا رہ ڳیاں۔ جیڑھا یار ہووے، یار دی عادت دا پتہ ہوندے، جو اے سگریٹ پیندے، نسوار ݙیندے، حقہ پیندے۔ یار کوں یار دی عادت دا پتہ ہوندے۔ آہدے میں 9 سال دیاں، میکوں پتہ ہے جݙاں اذان تھیوے ہا، سخی حسین ہر کم چھوڑ ݙیوے ہا، نماز توں دوڑ پئے ونڄے ہا۔ او میاں اگر بچݨا چاہندے وے، جلدی کرو، نماز the time we تاں تھیندا پئے، جلدی اذان ݙیوو۔ جݙاں سخی حسین اذان سݨسی، اے تلوار زمین تے رکھیسی۔ قاری صاحب فرمیندے پئے ہن، صبح توں لا تے شام توڑی میرا سخی حسین تلوار نہیں رکھی، لیکن ہک ٹائم آ جا تلوار زمین تے رکھی ہئی۔ ݙساں چا ٹائم؟ او ٹائم ݙساں چا؟ ناراض نہ تھی پوویں۔ او نماز the time ہئی۔ حسین دا ایمان ݙیکھ، حسین او ہے، خاقان ہیرے دے گھرانے دا۔ یارو، جناب خون وچ لتھ پتھ ہن، لیکن نماز پئے پڑھدن، وجہ کیا ہے؟ حسین إني وأنا من الحسين۔ یارا، قرآن دے وارث ہن، جیڑھا شہید دا خون ہوندے، او پاک ہوندے۔ شہید دا خون جیڑھا ہوندے پاک ہوندے۔ آکھسو یار ڳالھ تاں کر ڳیا، لیکن ثبوت نہ ملیا، اساں اوجھل اچ آ ڳیاسے۔ میں تیکوں اوجھل اچ نہیں ݙیوݨا، اصل قرآن، تازہ تھیوے تیݙا ایمان، خوش تھیوے رب رحمان، سب ہووے قرآن دی سنڄاݨ، تیݙا ہݨے پتہ لڳدے جوان۔ فرمایا، ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون۔ میں شبینہ دا نہیں پیا، ترجمہ سماعت فرماؤ، ولا تحسبن الذين قتلوا، جیڑھے لوگ اللہ دے راہ تے قتل تھی ویندن، مر ویندن، ݙو معنی تھیندن، قتل آکھو مر جو ڳالھ کی، قتلوا، قتل تھی ویندن، في سبيل الله، اللہ دے راہ تے، أمواتا، اے زندہ ہن، بل أحياء، بلکہ اے زندہ ہن، عند ربهم يرزقون۔ زندہ وی ہن تے رب دے ہاں انہیں کوں رزق وی ملدے۔ شہید دا خون پلیت نہیں ہوندا، پاک ہوندے۔ سڳے حسین نماز دی تیاری کیتی ہے یارو، جنازہ تھی ڳئی ہے۔ کیونکہ ہر قسم دا بندہ ٻیٹھا ہوندے۔ اے جیڑھی تاریخ ٻیٹھا پڑھدا ہے، تاریخ ٻئی وی ہے، لیکن اے میکوں پسند جو اے ٻیٹھا پڑھدا۔ اللہ اکبر، نماز پئی پڑھیندی ہے، کیڑھی نماز ہے؟ انہیں کوں سبق پیا ملدے، انہیں کوں سبق پیا ملدے، انہیں کوں سبق پیا ملدے، تیکوں سبق۔ اس واسطے جو جݙاں وقت آ ونڄے نماز نہ چھڑائیں، نبی دی امت کوں لجپال رستہ پئے ݙسینا۔ یارو، نماز کہیں حالت وچ معاف کائنی، موت سوار ہے تاں نماز پڑھیں، تیکوں تکلیف ہے تاں نماز پڑھیں، نماز گھر تے نہیں پڑھ سڳدا، ول ٻہہ تے پڑھیں، ٻہہ تے نہیں پڑھ سڳدا، ول سم تے اشارے نال پڑھیں۔ قاری صاحب موجود ہن، علماء موجود ہن، قرآن دے اندر کئی دفعہ نماز قائم کرو، پڑھݨ دا ناں کائے نہیں۔ نویں ڳالھ ہے یار، نماز نہ پڑھ تاکہ قائم کر۔ قائم رب نہ فرماوے ہا، پتہ نہیں ساݙے نال کیا بݨیا۔ قائم توں مراد اے ہے، یعنی ہر حالت وچ نماز، ہر حالت، بیماری تاں نماز پڑھ، کہیں مصیبت تاں نماز پڑھ۔ اللہ اکبر، جݙاں سخی حسین نماز پڑھی پہلی رکعت تے، انہیں 10 پہلوان بھیڄن، عین قریب، دہشت ݙیکھ میرے پیر حسین دی، جݙاں قریب آیا، ݙٹھے سخی حسین نماز پیا پڑھدا ہے، فوراً بھڄ ڳئے، دہشت کھڑݨ نہیں ݙتا۔ آہدن یار ساݙا کم نہیں، ٻیا فوجیں دا دستہ ہے، 10 10 جوان آندے ڳئے۔ پہلی رکعت مکی ہے، ݙوجھی رکعت شروع تھئی ہے۔ شمر آکھے ہٹ ونڄو، میں وینداں، میں آپ شہید کرینداں۔ انہاں مراد ترائے خنجر چاتا ہے، جیکوں ہر روز دھار لیندا ہے، ایں خنجر چاتا ہے، ٹردا ہے، چلا ہے میرا سخی حسین، ݙوجھی رکعت وچ آپ رکوع دے اندر ݙیکھ تے ول ڳیا ہے، دل نہیں ٻدھا۔ جیڑھے نمازی ہوندن، انہاں کنے ہر شے ݙردی ہے۔ آئی کچی ڳالھ کر رہے سن۔ نبی سئیں دی حدیث ہے، جیڑھا سچا تے پکا نمازی ہے، او دنیا دے اتے راہندے ہوئے ہر شے اتے ݙردی ہے۔ اللہ نماز دی توفیق بخشی۔ گھر دا سردار ہیں، دھیئیں کوں، پتریں کوں، نونہیں کوں نماز دا نہ آہدا کر۔ تیرے اتے فرض ہے، ورنہ تیرے نال ایجھی گندی بݨسی، قیامت دا ݙینہہ ہوسی، میں گریبان دے لٹکے ودے ہوسن۔ یا مرشد، کون جوان ہے؟ اللہ فرمیسی، او بدبخت ہے، بھاویں آپ نماز پڑھدا ہئی، دھیئیں کوں، پتریں کوں، نونہیں کوں اے نماز تے نہ کائنا آہدا۔ یارو، خیال کرو، دین کوں سمجھو۔ جیڑھے گھر دے وچ نماز ہے، ݙیکھو، اوکوں پریشانی وی کوئی کائنی۔ جیڑھا بے نماز ہے، پتر پیو دے سامݨے تھی آکھݨ ہے۔ اے کیوں تھئے؟ قرآن پڑھاں چا؟ سبحان اللہ۔ یار، میں کہندا قرآن ہے۔ الحمدللہ، قرآن دا حافظ وی ہاں۔ خوشی۔ چنڳی ڳالھ سݨاؤ۔ یار، کیا وجہ ہے؟ قرآن پیا پڑھدا۔ میں وی بھل نہیں ڳیا، رل نہیں ڳیا۔ میں قرآن ٻیٹھا، سݨ قرآن، پیو دے سامݨے پتر کیوں تھیندے؟ کیا وجہ ہے؟ من بعد کریساں۔ فرمایا، وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم ويعفو عن كثير۔ وما أصابكم من مصيبة، جیڑھی تیکوں مصیبت پہنچی ہے، جیڑھی وی پہنچی ہے، تیرے اپݨے ہتھیں دی کمائی ہے، ويعفو عن كثير۔ اے جیڑھے تیرے ہتھیں دی کمائی، ایں توں کیا مراد ہے؟ یعنی جیڑھے تیں عمل کیتے، بھیڑا عمل کیتے، اوندا مزہ چکھدا پئیں۔ گھر دے اندر پتر دھیاں نمازی ہن، ول چس بݨ ڳئی ہے۔ ہر کم وچ برکت ہی برکت، اللہ نماز دی توفیق بخشے۔ سخی حسین ݙوجھی رکعت شمر آیا ہے۔ سخی حسین ݙوجھی رکعت جناب رکوع وچ ڳیا ہے۔ ݙیکھ تے بھڄ ڳیا ہے، ݙر ڳیا ہے۔ عمرو بن سعد ݙٹھا کہ یار خیر تاں ہے، تیرا بعد پھٹیا ہویا ہے، ہوش تے بے ہوش تھیا ودیں، خیر تاں ہے۔ اوں آکھے ٻڈھیا، میکوں نہ آکھیں ہا، میکوں چکر اچ نہ ݙیویں ہا۔ او ݙیکھو، جݙاں میں ویلا حسین دے قریب، ہک پاسوں دا نانا محمد ٻیٹھے، ٻئے پاسوں علی۔ ٻئے پاسوں علی ٻیٹھا ہے۔ میں کیڑھے پاسے ونڄاں؟ میکوں تے مار چھوڑے، میکوں تے برباد کر چھوڑے، تاکہ او کوئی ہو نہیں، او توں برباد۔ اچھا، اے جیڑھا یار ہوندے نا، دوست، دوست دی دوست دی عادت دا پتہ ہوندے۔ ہر بندہ اپݨی اولاد دے بارے، اپݨے دوست دے بارے اچھا ہوندے۔ عمرو بن سعد نے یار ڳالھ ایویں، میں سمجھ ڳیا تیکوں تریہہ لڳی ہے، آ تیکوں پاݨی پلاواں، ایں ظالم کھیسے وچ ہتھ مارے، بوتل شراب دا بھری ودا ہئی۔ اللہ کرے مجلس کوں شرابی نہ ٻیٹھا ہووے۔ میرے نبی فرمایا، جیڑھا بندہ شراب دا عادی ہووے، جیڑھا قبر چ دفناؤ، ایندا منہ پھر ویندے، کعبے کنے پھر ویندے۔ اللہ فرمائے، میرے کعبے دا ݙاند نہیں۔ یارو، کوئی حدیث سماعت فرماؤ، جیڑھا بندہ شراب پیندے، شراب، توجہ کریسو، زمانے دے غور کرݨی ہے، کانڈھی ٻدھݨی ہے، دل اچ جا وی ݙیوݨی ہے۔ جیڑھا بندہ شرابی ہووے، اے جیویں شراب پیتی ٻیٹھا ہووے، اے ٻاہروں دا بندہ ہوندے، اندر خنزیر ہوندے۔ ڳالھ چنڳی لڳی، اللہ کجھ زبان۔ نبی دی حدیث خوش نہ کر یار۔ یار، توں داد رکھے یا کون داد ہے نبی دی حدیث؟ بلکہ قرآن دی آیات آ ڳئی ہے، قرآن آہدے، حدیث وی آہدی ہے، شراب حرام ہے۔ فرمایا، يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان۔ يا أيها الذين آمنوا، ایمان، إنما الخمر، شراب نہ پیوائے، رجس، اے گندے کم ہن، من ایویں نا سائیں؟ اے ضروری ہے۔ اساں کرݨا کیا تے کریندے کیا ودے ہیں؟ اساں ٹرݨا کتھاں تے ٹردے کتھاں ودے ہیں؟ ایہے تاں سب پتہ ہے۔ اللہ واسطے ہتھ ٻدھی ٻیٹھاں، دین دی سنڄاݨ کر، تیں دین کوں برباد تے سکھا توں وی کہیں۔ آہا، جے نماز کوں برباد کیتے، سکھا اوہو ہی کائے نہیں۔ نماز تیں میکوں برباد کیتے، توں برباد تھیسیں۔ اللہ سارے کوں نماز دی توفیق بخشے۔ جݙاں شمر آہدے میں ݙر ڳیا، میں قریب نہیں ویندا۔ عمر بن سعد آہدے میں ݙر تے پاݨی چئی ویندا، پاݨی تاں پی گھنے آ، کھیسے وچ ہتھ مارے تے بوتل کڈھی سی۔ اے شراب دی بوتل ہے، ایں شراب نے پاک نبی دے گھر دا وݙا نقصان کیتے۔ جݙاں ظالم کوں شمر کوئی شراب پلائی ہے، میں پہلے ݙس ڳیا، ٻاہروں بندہ ہوندے، اندروں کجھ کہیں ہوندا، خنزیر ہوندے۔ جݙاں شراب پیتی ہے، یارو، عقل دے پردے آ ڳئے، عقل ہووے ہا، میرے پیر حسین کوں کیویں شہید کریندا؟ جݙاں بندہ شراب پی تے عقل تاں چھٹی کر ویندی ہے، جݙاں شراب پیتی ہے، عقل دی چھٹی، خنجر چاتن آئے جرائے، میرا پیر حسین، ݙوجھی دفعہ سبحان ربی الاعلیٰ دی ضرب پئے مریندے ہن۔ سبحان ربی الاعلیٰ، سبحان ربی الاعلیٰ۔ اے ظالم پھردا ہے، ترے دفعہ ٻاہروں ونڄے، اوں آکھے کیݙوں وار کراں۔ اے ظالم کوں پتہ ہے کہ مدینے دے اندر انہاں زندگی گزاریا۔ جتھاں میرے پاک نبی بوسے وح ݙیندا ہئی، اے ظالم ایݙوں ونڄے سجدہ ای ہئی، ایݙوں ونڄے ایویں خنجر ایݙوں ماریسی سڄے پاسوں، جتھوں میرا نبی بوسے ݙیندا ہئی۔ یار جݙاں پہلا خنجر ماریس، ایئں کہ حسین گھبرا ویسی، ایکوں کیا پتہ سخی گھراݨے بہادر ہنے دے گھر دی۔ ایں ضرب پہلی ماری ہے، میرے پیر حسین تسبیح ودھائی ہے۔ سبحان اللہ۔ فرمایا، شمر خنجر چلیندا رہے، قرآن پڑھیندا رہسی، نماز پڑھیندی رہسی، ذکر تھیندا رہسی، عبادت تھیندی رہسی۔ یارا، 11 وار کیتے، آہدے میں خنجر مریندا رہ ڳیا، قرآن دی تلاوت وی سݨدا رہ ڳیا۔ 11 وارے دے بعد او بے منہ دی کھڑے نال بھڄ، عمر بن سعد آہدے شمر لعین، جلدی کر سر قلم کیوں نہیں کریندا؟ سر کوں قلم کر گھنے آ، دھڑ کوں جدا کر گھنے آ۔ یارو، ہݨ تساں کنے میں داد گھننی ہے، تیری ساری تقریر ہک پاسے، اے جملہ ہک پاسے۔ ایویں شمر جݙاں خنجر مارے، نیزے تے وار کیتا، جݙاں سر قلم کر تے، سر کوں دھڑ کنے جدا کیتس، میں گارنٹی نال ٻیٹھا آہداں، اے سر وچ وی قرآن دی آواز آئی، دھڑ وچ وی قرآن۔ بڑی میں داد نکلدی۔ کیوں جو تساں کافی دیر توں تھکے وے۔ میں کر لگا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ، عظمت حسین، شان حسین، اکھ دی ٹھنڈک دل دا چین، اکھ دی ٹھنڈک دل دا چین۔ جݙاں شہادت تھئی ہے، گھوڑا میرے پیر حسین دا، کہ میں وعدہ کیتا ہم، ہک ٻئی روایت ہے۔ جݙاں وار کیتا ہے، سینے تے سوار تھی ڳئے، میں سخی حسین فرمایا، ظالما، اے ݙسا ٹائم کیڑھا؟ آہدے ٹائم ظہر دا، جمعہ دا ݙینہہ ہے۔ آہدے لہہ ونڄ، میکوں نماز تاں پڑھݨ ݙیویں ہا۔ اے مشہور جناب والا، اے روایت ہے، اے تاریخ ہے۔ میں جے پیو میکوں پسند نہیں ہے، ٻئی وی سݨائی ڄلنا۔ میرے سخی حسین فرمایا، میرے سینے توں ہتھ ونڄ، میکوں چلو نماز تاں پڑھݨ ݙیویں ہا، نماز۔ جݙاں سخی حسین سجدہ کیتا ہے، ایں ظالم سر قلم کیتا ہے۔ کیا ݙیہدے، دھڑ وچ قرآن دی آواز ہے، سر وچ قرآن دی آواز ہے۔ توڑیں ڳل شبیر دے خنجر چلے، تبلیغ جوان دی رکی نہیں۔ حیران شمر تھئے مقتل وچ، آواز اذان دی رکی نہیں۔ دھڑ انج ٻولے، او سارے انج ٻولے، اتھ تار ایمان خدمت دے پاں سخی حسین دی روح خوش تھی پوسی۔ فرمایا، قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله۔ سبحان اللہ۔ لله رب العالمين۔ اللہ سلامت رکھے، قرآن دے ناں تے ٹھرݨ والے جوان زندہ ہن، جیڑھے قرآن سݨ کے داد ݙیندن۔ یارو، ڳل مکاواں، جݙاں شہادت تھی ڳئی، فوراً اڄ توڑیں زمین کربلا دا چکر ودا مریندے، سخی حسین دے پاک خون چوں سر رنگین کیتسی۔ جناب علی دوڑ آئے، خیمے دو گھن آئے۔ میری سائݨ فرمیندی، گھوڑا، توں تاں آ ڳئیں، میرے ویر کوں کتھاں چھوڑئیں؟ انہاں آکھیا حوض کوثر تے چھوڑ آیاں۔ یارو، ڳل بھلا ڳیا وی، او وت سݨوینا۔ جݙاں سخی حسین دی شہادت پئی تھیندی ہئی، اے شمر خنجر پیا مریندا ہئی، بھیݨ وی ݙیہدی کھڑی ہئی۔ حسین فرمائے، زمین آ، علی جلدی کر، جھجھی تھی ونڄ، ایندی وجہ اے میکوں بھیݨ نہ ݙیکھے۔ بھیݨیں دے دل نازک تھیندن، تھوڑے دل تھیندن۔ جݙاں بھراویں کوں تکلیف تھیوے، بھیݨیں برداشت نہیں کر سڳدیاں۔ میری بھیݨ میکوں کسدا نہ ݙیکھے۔ جݙاں زمین جھجھی تھئی اے، اے ویکھو علی دی دھی ہئی۔ ایں آکھے زمین خبردار، جیڑھا آکھا منڄے، او وی علی دا پتر اے، علی دی، اے علی دی دھی ہئی۔ للکار جو ماری اے، ملوم پیا تھیندا ہئی۔ حیدر کرار تشریف گھن آیا۔ اے زمین، توں اچی تھی، میکوں ویر دا سجادہ ݙیکھݨ ݙے۔ اے زمین، پست نہ تھی، تقدیر دا سجدہ ݙیکھݨ ݙے۔ میرے جسم چ خون علی دا ہے، تحصیل دا سجدہ ݙیکھݨ ݙے۔ او یارا، جݙاں شہادت تھئی اے، 10 محرم الحرام دا ݙینہہ ڈھلدا پیا ہئی، تھوڑا جیہا ݙینہہ کھڑا ہئی، سخی حسین دے غم دے اندر آسمان وی رنے، زمین وی رنی ہے۔ جیں ویلے سورج لہندا پیا ہوندے، رتا لال تھی ویندے، دی وجہ اے ہے جو آسمان رنے، درد بھری آواز چ رنے، ایویں رنے، پاݨی نہیں آیا، خون دے آنسو رنے۔ قاری عابد حسین مہروی صاحب ڳالھ اے ہے، آکھے ایہ جو کوئی درد مانا کوئی واقعہ گزرے، توں تاں کہیں دیوارے کوں آ جا، او تیرے کیتے کھڑے ہوندے۔ جناب، بات کی بڑی مسجد میں۔ او توں ہی دیوارے کوں رووݨ ایویں نہ، تاریخاں گواہ ہن۔ درخت دے وچوں خون دے آنسو ہن، پاݨی دے مٹکے بھرے پئے ہن، اونکوں جو چاتے نے، پاݨی خون بݨیا پیا ہئی، پتھر جو چیندن خون نکلدے، زمین وچوں، درخت وچوں، آسمان وچوں خون دے آنسو ہن۔ جݙاں شہادت تھئی ہے، شام تھی ڳئی ہے، قاری عابد صاحب، ایویں ہتھ کوں ہتھ نہ سجھدا ہئی، معلوم تھی ڳئی قیامت تھی ڳئی ہے۔ قیامت برپا تھی ڳئی ہے۔ ہتھ وچ ہتھ نہیں سجھدا، رات تھی ڳئی، اندھاری رات تھی ڳئی۔ جݙاں پاک سکینہ پھپھی اماں کنے آئی ہے، آہدی پھپھی اماں، میکوں ݙسو، میرا بابا نہیں آیا۔ جݙاں بابے ویندن، دھیاں انتظار کرن۔ سڄݨو، تہاکوں پتہ ہوسی، اولاد کتنا بابے نال پیار کریندی ہے۔ بابا نہیں آیا، او مزدور ڳئے ہن، مزدوری کرݨ، گھر آ ڳئے، پکھی چڳݨ ڳئے، گھر آ ڳئے، بابا نہیں آیا۔ پھپھی اماں چپ کیتی ٻیٹھی ہے، ول ڳئی بی بی رباب کنے۔ آہدی میری مٹھی اماں، اے ݙسو، میرا بابا کیوں نہیں آیا؟ میرا بابا کیوں نہیں آیا؟ سائݨ چپ کیتی ٻیٹھی ہے، یارو، جݙاں سارے کنے پچھدی ہیں، کوئی جواب نہیں آندا، چپ چپ ہے۔ ایویں ٻاہروں نکلی ہے، آسمان تے تساں نویں ݙسیندے، میں آسمان کنے پچھدی ہاں، میرا بابا کیوں نہیں آیا؟ جݙاں ٻاہر آئی ہے، آسمان دو منہ کر کے آہدی ہے، اوئے آسمان، توں ݙسا میرا بابا کتھے، کیوں نہیں آیا؟ آسمان وچوں آہدی ہے، سائیں، صبر ݙکھاویں ہا، صابر پیو دی دھی، میرا بابا شہید ہو ڳیا ہے۔ او آہدی، کیا ثبوت ہے بابا میرا شہید تھی ڳئے؟ جݙاں ثبوت دی ڳالھ ہے، آسمان جو رنا ہے، ایویں خون دا ٹپکا آسمان توں آئے، میری سائیں دے رخسار تے آئے، جݙاں خون ݙیہدن، واہ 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 آسمانا، من ڳیا توں سچا ہیں، میرا بابا شہید تھی ڳیا ہے۔ یارو گھر ڳئی ہے، صابر دا گھراݨا ہئی، صبر دے پیکراں۔ اللہ اکبر، ول ول قرآن دی آیات ہی پڑھدے ہاں۔ سبحان اللہ۔ پڑھو چا قرآن۔ تساں چپ کر ویندے، میکوں شک ہوندے شاید آدھے بس کیوں نہیں کریندا۔ قبلہ بھائی صاحب تھوں میکوں سکھائی ہے۔ میں 5 بجے تک کلی ݙیوݨی ہے۔ اوندی مناں، تہاݙی مناں۔ اللہ خوش رکھے۔ او یارا، 5 تھیوݨ والی ہے، جݙاں گھر آئی ہے، قرآن دی تلاوت جاری تھی ڳئی ہے۔ قاری صاحب، اے میں ڳالھ بھل ڳیا، سخی حسین جݙاں سجھ توں لا تے شام تک جیندی جیندی لاش چا ویندا، رکھ تے ٻاہروں ہائے وے تے پٹݨ نہ تھیندا ہئی، بلکہ قرآن دی تلاوت۔ جے قرآن دی آیات پڑھنے، سݨو قرآن، تازہ تھیوے تہاݙا ایمان، خوش تھی پوے رب رحمان، تہاکوں ہووے قرآن دی سنڄاݨ، تے ہݨے پتہ لڳدے جوان۔ فرمایا، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ ترجمہ ہی کراں، کوئی شبینہ تعلیمی پڑھا، یا ایھا الذین آمنوا استعینوا، اے ایمان والو، نماز کنے مدد گھنائے، تے صبر کنے مدد گھنائے۔ نال نبی دی حدیث وی کھڑیا کرو، سݨائی ݙیواں۔ سبحان اللہ۔ قرآن دے نال حدیث وی ہے۔ پڑھوں چا۔ میرے نبی فرمائے، جݙاں بندے کوں کوئی پریشانی آ ونڄے، ݙکھ آ ونڄے، تکلیف آ ونڄے، کوئی کم نہ کرے، نماز شروع کر ݙے۔ سبحان اللہ۔ جݙاں نماز پڑھسی، نماز کنے مدد منگسی، صبر کنے مدد منگسی، اللہ ٻیڑے پار فرما ݙیسی۔ یارو شام تھئی ہے، میری سائݨ نقاب چایا ہے، نقاب کر تے پیر دی لاش تے پہرا کھڑی ݙیندی ہے۔ یارو، کوئی عام گھراݨا تاں نہ ہئی، بہادر گھراݨا ہئی۔ علی دی دھی نقاب کیتا ہے، سخی حسین دی لاش تے آ تے جݙاں پہرا کھڑی ݙیندی ہے، تلوار ہتھ تے چئی کھڑی ہے بابے علی والی۔ ادھ رات ڈھلدی پئی ہے، کیا ݙٹھے نے، گھوڑے تے سوار ہے، بھڄدا آندے۔ علی دی دھی آواز ݙتے، خبردار، کیڑھا جوان ہئی، کیوں پیا آندیں؟ تیکوں پتہ کائنی، پاکیں دا لاشہ پینی، پاک لوک وسدے نی۔ او کیڑھا جوان ہئی، رک ونڄی، رک ونڄی، رک ونڄ۔ او جوان نہیں رکیا، گھوڑے تے کئی آہدن واہ واہ۔ میری دھی، میں نجف شریف وچوں آیاں، تیݙے کوں داد ݙیوݨ آیاں، ایجھا امتحان ݙتے سی جو کوئی ݙے وی نہیں سڳدا۔ بیٹا، جݙاں مبارک ݙے تے پاک علی ڳئے، زہرا پاک آ ڳئی ہے۔ سرہاݨے کنے ٻیٹھی ہے، فرمائے نے بیٹا، جیڑھا امتحان پیا ݙیندا ہاویں، میں جنت البقیع وچوں دعائیں ٻیٹھی منگدی ہامی، اللہ میرے پتر کوں سلامت قدم رکھیں۔ میرا بیٹا، میری ہک فرمائش ہئی، آخری فرمائش تاں پوری کیتی ونڄ۔ یارو، دھڑ تن توں جدا ہئی، ڳالھیں پئیاں تھیاں ہن، ملعون تھیا، شہید زندہ ہووے۔ سبحان اللہ۔ آیات مبارکہ میں وہ پڑھیے، ہک آیت نہیں، حدیث بھی ہک نہیں۔ شہید زندہ ہے، شہید مرݨ توں بعد او رزق ملدے، اللہ دے ہاں رزق وی۔ ڳالھیں پئیاں تھیاں، گفتگو شروع ہے بیٹا، میری حسرت رہ ڳئی ہے، لاشا نچیندا رہ ڳئی، لیکن قرآن دی تلاوت نہیں، حالانکہ قرآن دا پڑھیا سی۔ اماں زہرا قرآن سݨائی ٻیٹھی ہے، میرا دل کریندے بیٹا، جݙاں بیٹا کامیاب تھی ونڄے، پرچے حل کر گھنے، اونکوں انعام ملدے، پیو تے ماں پچھدن بیٹا، کتنے نمبر آئے نی، کیڑھے حساب تے، کیڑھے سوال تے نمبر ملے نی، او پچھدن انٹرویو گھندن، میں انٹرویو گھندی ہاں، میکوں قرآن تاں نہیں سݨایا، حالانکہ قرآن دا پڑھیا سی، زمین کربلا وچ قرآن ماں سݨݨ والی ہے، بیٹا پڑھݨ والا ہے، زمین وچ آکھاں، ماں وی بے مثل تے بے مثال ہے، تے پتر وی بے مثل تے بے مثال ہے۔ آخری قرآن دی آیات، ابتدا وی قرآن دی، انتہا وی قرآن دی، سلام تھی ڳیا۔ قرآن زمین کربلا دے اندر پیا پڑھیندے کیا؟ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، الرحمن علم القرآن خلق الانسان، قرآن دا حافظ بݨاوے، قاری بݨاوے، عالم بݨاوے۔ اللہ عمل دی توفیق بخشے۔ آمین ثم آمین۔ وما علینا الا البلاغ المبین۔ دل دی چھوٹی جئی حسرت ہے۔ ہر بندہ اپݨی اولاد واسطے حرص سوچیندے، میرا پتر عالم ہووے، حافظ ہووے۔